السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم قناة أم يقين غريزة. مرحبا بالجميع. اليوم المحطة الأخيرة، غدا إن شاء الله الامتحان. اليوم واش نديرو؟ نريحو، داكوغ، نوجدو المقلمة تاعنا، القلم الأزرق، بطاقة التعريف، بطاقة الاستدعاء، داكوغ، نوجدو مليح صوالحنا باش الصباح ما نرتبكوش، المسطره، المدور، الكوز، كاع الادوات اللي نسحقها في الرياضيات، داكوغ. نوجد روحي مليح. غدوه الصباح كي نخرج بالدعاء وبدعوه الخير تاع الام ان شاء الله. كي نوصل للقسم ندخل نقعد في المكان تاعي، نشوف الرقم تاعي، نقعد في المكان تاعي، نبدا بسم الله، نبدا بالدعاء. اللهم اشرح لي صدري ويسر لي أمري، اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل من الحزن كل شيء سهل. وكاين البرمجة العقلية. واش لازم نقول؟ في نغمض عينيا ونقول في راسي أنا قريت، أنا راجعت، أنني فاهم كل شيء، وإن شاء الله كل شيء يجيني سهل، وكل شيء غادي نعرف نحله ونجيب 9 حتى 10/10. هنا نبرمج عقلي بأنه كل شيء اللي غادي يجي قدامه سهل. يعني كي يحطوا لك الموضوع العقل يفهم باللي هاد الأشياء سهلة عليه لأنه راجعها من قبل. هذه يسموها البرمجة. لازم تديروا هذا الشيء باش كل شيء إن شاء الله يجيكم سهل. وقلعوا الخوف لأنه ربي ما يخيبش واحد راجع وتعب وسهر الليالي، داكوغ. نتفاداو اي غش ولا اي زعما باش اي استاذ ما يكترش عليا الهضره، داكوغ. ان شاء الله كل شيء يجيكم سهل، وان شاء الله يا ربي نفرحوا بكم كامل وتفوقوا وتروحوا الاولى متوسط. الان هذا الموضوع الاخير ان شاء الله مع السنه الخامسه ابتدائي. تبعوا غادي واش ديروا؟ غادي نقرا لكم النص بصح ما نشرحش بالعربيه. علاش؟ باش تحسوا روحكم في امتحان حقيقي، داكوغ. دونك نبداو. Le crocodile. Le crocodile est un reptile sauvage. Il est gros, robuste et rusé. Il a des pattes courtes, un long museau, une longue queue et une grande mâchoire. Il peut mesurer jusqu'à 7 mètres de longueur et pèse jusqu'à 1 tonne. C'est le premier prédateur des rivières. Il est un bon nageur. Avec sa longue queue, il peut nager très rapidement. Ce reptile sauvage vit dans les rivières, les fleuves et les marécages. Il est carnivore. Il se nourrit de poissons, de zèbres, de singes et d'oiseaux, et même de fruits. Le crocodile est un prédateur redoutable et féroce. Il est capable de manger l'homme. Très bien, هذا التكست ما نقول، داكوغ. رانا قرينا النص تاعنا، دونك نفهموه، نعاود نقراه مرة تانية ونروح للأسئلة. في القسم ما غاديش يقراو لكم النص، يمكن تطيحوا مع أساتذة يقولوا معليش وكاع يقراو لكم، لكن في الأساس ما نقراو لهمش النص ولا الأسئلة. Réponds aux questions suivantes. Où vit le crocodile? De quoi se nourrit le crocodile؟ هادو قريناهم بزاف وشفناهم بزاف. يعني هاد السؤالين نلقاهم في النص بكل سهولة، شفناهم في القسم. Choisis la bonne réponse. Ce texte raconte une histoire, décrit un animal, présente un lieu. هنا choisis معناتها اختر، أعطاني A, B, C، نختار واحدة منهم. 3. Relève du texte un adjectif ordinal. 4. Trouve dans le texte 4 mots qui qualifient le crocodile et recopilés. Qualifie. واش تفكرني؟ D'accord. 5. Transforme cette phrase à la forme négative. La forme négative هذا درس محذوف، d'accord. ما تخموش فيه، محذوف، ولكن غادي نحط الإجابة معليش. 6. Complète ce qui suit. Le crocodile se prépare pour chasser. Je pour chasser. Nous pour chasser. كاين بزاف اللي قالوا لي ما نعرفوش كيفاش نديرو كي يقول لي كومبليت. دائما نقول لكم هذه الجمله اللي راها كامله نقارنها، داكوغ. الا بدلوا لي لو سوجي ça veut dire الفيرب غادي يتصرف، داكوغ، غادي يتبدل الفعل. وإلا داروا لي الفيمينا الاسماء غادي تبدل الفيمينا. 7. mais au féminin. Il est mignon et végétarien. هذه الجمله نكتبها في الفيمينا.
complète par et ou et. هادو نعيطوا لهم les homophones grammaticaux. ينجم يقول لك complète ولا يقول لك relève du texte des homophones grammaticaux. استخرج من النص les homophones grammaticaux قلنا هما حروف او دي كلمات اللي عندها نفس النطق بصح مختلفه في المعنى وفي الكتابه. Le crocodile est dangereux et rapide. وينها ايه اللي نحطها هنا وينها اللي نحطها هنا. Très bien. La production écrite. Tu aimes les animaux sauvages. Écris un court paragraphe dans lequel tu décris et présente ton animal préféré. هنا ما قيدوكش بالحيوان دونك انت تختار. N'oublie pas. لا تنسى. مين يقول لك n'oublie pas ça veut dire هادو عليهم نقاط. Écris un titre à ton texte. Utilise la troisième personne du singulier. طبعا كي نهضر على l'animal نقول il ولا elle. Utilise les verbes conjugués et des adjectifs qualificatifs. لازم je conjugue les verbes au présent ou نستعمل des adjectifs. وقالك à toi de la boîte à outils suivante. هذه c'est la boîte à outils. داكوغ الجدول هذا واش يدير انا ننجم ندي انيمال من عندي مي او ميم طون الكلمات نعاون روحي هنا باش ما نكتبش الخطا تلقاو الكلمات هنايا باش ما تكتبوش الخطا ادوهم من الجدول لا مونتاgne le désert petit grand orange domestique sauvage lent court solitaire هنا le lièvre le tigre le lion le zèbre عطاوك حيوانات اللي تقدر تختار منها une patte, une griffe, un cou, un museau, une carapace, une tête, une aile, une fourrure, une herbe, une plante, une feuille. هنا راهم مخلطين كلش بصح في الامتحان كل يديروا لي نون وحدهم لي فيرب وحدهم ولي زادجيكتيف وحدهم. دونك باش ما نخطاش نشوف الكلمات من الجدول نكتب انا الوضعيه تاعي ومن بعد نروح نشوف هذوك الكلمات اللي كتبتهم الا لقيتهم في الجدول نكتب الكلمه صحيحه باش ما نديش الخطا ينقص لي من نقطه تاع الوضعيه. الان نروح نشوفوا الحل مع بعض. نبداو الان في لا كوريكسيون الاجابات داكور في لي ريبونس. alors la première question قال لك où vit le crocodile. نحوسوا هنايا غادي كي نشوفوا نبدا نحوس. là vit dans les rivières, les fleuves et les marécages. الوديان الأنهار والمستنقعات ها هو la vie. نحوس على le verbe ce reptile ولا le crocodile ولا cet animal هادو كاع c'est des synonymes. D'accord? Donc le crocodile vit dans les rivières, les fleuves et les marécages. De quoi se nourrit le crocodile? هيا لهنا. Il est carnivore, il se nourrit de poissons, de zèbres, de singes, d'oiseaux et même de fruits. هذه نقولها. Il se nourrit de poissons, de zèbres, de singes et d'oiseaux et même de fruits. La question 2, choisis la bonne réponse. Ce texte décrit un animal. راه يوصف لنا في حيوان. قال لك اعطي un adjectif ordinal اللي هو premier. كاين غير le mot premier. Voilà. Les adjectifs ordinaux, les homa, premier, première, deuxième, troisième, quatrième. D'accord? On dit le cardinal, on dit le yem. بصح un ou une, c'est premier, première. Donc, c'est premier. في le 4, قال لك أعطي 4 adjectifs, 4 mots qui qualifient le crocodile. 4 mots qui qualifient. هاد le mot qualifie يفكرني بكاليفيكاتيف adjectif qualificatif. qualifie يعني يوصف le crocodile. donc هنا نخرج des adjectifs qualificatifs على le crocodile. عندنا sauvage, عندنا gros, عندنا robuste, عندنا rusé وكاين بزاف وقت اخرين انا ديت هادو. d'accord قالوا 4 خرجت 4 sauvage, gros, robuste, rusé. 5 قال لك ترانسفورم على فورم نيجاتيف. نيجاتيف تستحقوها في البروميير اني وكاع على داك درتها. دونك نحوس على الفعل تاعي كي نصيب الفعل قبله ندير نو وبعده ندير با. الا كان الفعل يبدا بفويال قبله ندير ان ابوستروف وبعده با. دونك شاس هو لو فيرب. دونك لو كروكوديل نو شاس با لي زيليفون. هذه لا فورم نيجاتيف. 6 لو كروكوديل se prépare pour chasser ومن بعد عطاوني جو ومن بعد نو. هذا le verbe puisque le sujet le crocodile هو السوجي غيره لي بجو من بعد نو ça veut dire انا غادي نصرف الفعل se prépare راه يبدا بسو ديجا برونون ريفليشي. هذا سو يتبدل على حسب الضمير ما ننساوش ما نخليش سو معاهم نخليه غير مع il ou il avec s
والE ça veut dire هذا verbe du premier groupe راه يكمل بالE يعني les verbes du premier groupe ER se préparer. Donc مع je se يولي me يقعد E je me prépare pour chasser. مع نو هذا سو يولي نو يولي عندي زوج نو تاع الضمير و نو تاع سو نو بريبارون الاو رجع هنا او ان اس مع نو بور شاسي. 7 il est mignon et végétarien. هنا قال لك رجعوا للفيمينا دونك il تولي elle طبعا في الفيمينا. لو فيرب ما يتبدلش باسكو دائما نقولوا il و elle est. mignon راه يكمل بالاو ان دونك نديرو دوبل كونسون او mignonne. et végétarien راه يكمل بالاو ان نديرو دوبل كونسون او دونك végétarienne. elle est mignonne et végétarienne. زيدو نشوفوا الجواب 8. قال لك رجع السؤال 8 قال لك écrit et ou et les homophones grammaticaux. et هذه اللي هي لو فيرب être au présent و et هذه اللي تربط بين كلمتين او عبارتين من نفس الطبيعه. دونك عندنا لو كروكوديل سي لو سوجي عندنا دونجرو ادجيكتيف دونك واش خصني لو فيرب. لو كروكوديل سي il est صحيح. لو كان عندي هنايا سوجي واحد اخر ما يجيش مع هذا اي لازم يجي مع il ولا elle. Donc le crocodile est dangereux et rapide. Dangereux rapide deux adjectifs صفتين donc نربط بيناتهم ب اللي هي و هذه يعني و. Donc le crocodile est dangereux et rapide. نروح نشوفوا الوضعيه. في الوضعيه قال لك écris un court paragraphe dans lequel tu décris et présentes ton animal préféré. Donc décrit et présente. يقول لي décrit ولا présente وحده ندير la même chose نفس الخطوات. العنوان دونك راني كتبت العنوان لو ليون. قال لك utilise la troisième personne du singulier اللي هي il. ها هو لا il d'accord وها هو لا il. قال لك conjugue les verbes صرفت être درته et ou vivre درت vie se nourrir درته se nourrit avoir درته a d'accord s'appeler درت s'appelle donc صرفت الافعال تاوعي. قال لك utilise des adjectifs qualificatifs عندي sauvage عندي carnivore هادو les adjectifs عندي grosse عندي 4 عندي brune jolie d'accord هادو les adjectifs qualificatifs. donc انا استعملت كاع واش طلب مني d'accord. روحوا le lion. Le lion est un animal sauvage et carnivore. دائما نقول لكم ديروا sauvage وبعدها carnivore يعني sauvage المعيشه تاعو carnivore التغذيه. من بعد غادي نشرح sauvage il vit dans la savane. نشرح carnivore il se nourrit de viande. من بعد نروح للوصف تاع الحيوان il a 4 pattes une grosse tête et une jolie crinière brune. عنده 4 أرجل وراسه كبير وجولي crinière هذاك الشعر اللي يجي فوقه بلا كولور برون. sa femelle نروح للعائلة. sa femelle s'appelle la lionne et le petit est le lionceau. ما كاش أسهل من هذا. تنجم تقول le lion est le roi de la forêt. نزيدوها le lion كاين بزاف اللي يحبوا يديروها هاد التلاميذ et le roi de la forêt. Voilà. هذه باش تختم لا برودكسيون اكريت تاعك. اخر نصيحه الورقه عمروها نيشان ما تقلقوش الورقه وكتبوا في ورقه المحاولات ونقلوا بعدها في ورقه صحيحه باش ما تقعدوش تمسحوا في الاخطاء وتستعملوا لي فاسور باسكو ممنوع لي فاسور ممنوع القلم الاحمر ممنوع القلم الاخضر تكتبوا برك بالقلم الازرق. دونك حذاري لا برودكسيون ايكريت ما نساوش العنوان ما نساش الماجيسكول ما نساش النقطه باسكو هو يعد لي عدد الجمل تاوعي داكوغ. نتفاداو الاخطاء الماكسيموم. واش نقول لكم في الاخير نقول لكم ربي يوفقكم ربي يسدد خطاكم ان شاء الله ويفرحكم ويفرح والديكم بكم ونشوفكم في اعلى المراتب يا رب. دونك اليوم اخر يوم مع السنه الخامسه ان شاء الله تكتبوا لي في التعليقات باللي جاكم ساهل وباللي ان شاء الله تدوا نقطه مليحه. الله يعطيكم الصحه ونشوفكم تري بيانتو العام المقبل الاولى متوسط ان شاء الله.